كله كنا عليهم زر زر بقولت عد هاجر نبال علنا. أيوة صراحة سيجن ورق فيتي هذا تقدر المسلا ريقدي لمانينيوم مالتي السخي مسري قاعد تري احتسرار حما قال ايتوزي شرم حقيقي انا كبل لك ان خالي مع الثالث مع التام تيلخي كراغدي حقيقي تيح ما قرخي أنا نقرأ كي تصحفك وباقي تصحفك ناسنا زرفتي صحفتي سي تنقري قالت نسو بنهانا صبق هوني ملا بنهانا ببهلنا بتقرايسي صبق هوني بأفتي ونفتي واي تقريني على تفنك سمع لنا انت لقي انتو سؤال مكسر أنا كأمرني لما نلقى ما ترش زنبل بامرنا لورانا يعني أنا يوتيوب خافت وأدي تبارات عني هاي ممكن كنت أقاربها صغير كنت تعرفات على عبتك كنت أمي والكنن وي هاي قرنا مريم من تيك توك أي صراحة يوتيوب أي تخفتها بقى نمتى تكمل داني سي حيز حقي على هذه إني أكون جوزاتي فن جن يوتيوب بالكنن والنساب كراي بقبرنا حساد كناتنا أنا نقبرينا عن هيدتنا اللي تنفلتن كلنا سبسكرايب يقبرني عند حالف بكل الجوالي بنسنة وزنيا مساي سرها ولو بقول لي يقبرن عايزك حقها مخفتين حاجة قدنا دعت نخفت اللمة عاد بتسويته هو ثاني أنا زي اللي سوي لنا ديدي اللي عايلة جن كان نقاقراتنا ديدا كونا ديدي لحد خلتنا لا أنا كنا هاي مدقفون كبلاني جنا يبالكم جن نايبروك مبزحتي أنا هايمي بحدا خد كوخانو أي دليل مبزحتي أنا يغلق اللخو هاي مجن مبزح بوحداتي أنا زي دليل أنا نبروك ولا أنا يعني زنا دا مرة دس عرفة مالتي ترديكي إذا أو ببرسانات بتوصلت اللخي ببرسانات ولا نبروكم ما يدلي مو خاوش فن حما أنا قلت صغري أخلوه ويتعرف نعمل فوق عطرينا عمي زنا دا سلين خوانا سلين بسط عندي عمنا بروك أي خدنا مكرت حفتي كم يدي هنا جراكي هيزي مزحتي أقوالات هيزي نهاي من بروكين دقافن مزحتنا أقوالاتنا يعني ما بزحتنا بربصر أقوالاتنا خبالي زكال هيزي مثلا هيزي بفغر أنا خاملتي حازم مالت دراما كسر كله أخواني تري إيش دراما كسر كله كله أو هلي كده نتفلت يدي كله أهل لكيو ولا نهايمي مسبرك كون عيدلة تفلت يرقبكي ولا نبرك مسحب تكون عيدلة جن لدراما ዛሬ ደግሞ እንደምትመለከቱት ለየት ያለ ነገር ነውና በጣም እንትና የሚል ነው የሚያከብሩትም ስለ እንትና ይመስለኛል በዛውን ማለት ነው። እኔ እንደ እይታዬ ነገር ነው ማናግራቸው ማለት ነው። ስለ ሻወር ቤቢውን ምን ግን በነገራችን ጋይስ እኔ ኬኩ ምንድነው ኬኩ ገንፎ ነው ወይስ በጣም ጎበዝ ጀግና ናትና ፕሮግራሙን በማቆሟ በጣም ደስ ብሎኛል ማለት ነው። ጠንካርነቷን ለምትወደውን ሰው ለምታፈቅረው ሰው እንደዚህ ውለታ በመዋሏ በጣም ነው የማደንቃት ማለት ነው። በጣም ጎብሽ ቀጥ ይበደዚው ማለት ነው። እንግዲህ የራስሽን ለማድረግ ማለት ነው። እንጠብቅሻለን የማን ይሆናል ብለን ማለት ነው። በነገራችን
በጣም ደስ የምለውን ነገር በጣም ወድጃታለሁ። እንዲ የሚከበረውን ነገሮቹ ሀስባ እየመጣች ነገር ስላስቆመች ማለት ነው። ግን በመሀላቸው ትንሽ ነገር እንትና እንዳይለው ማለት ነው። በእርጉዝና መሀል መጠንቀቅ ይኖርብሻል ማለት ነው። አንቺ ምሳሌ እየደረሽ ስለሆንሽ እርግዝና ላይ ትንሽ ገፋ ገፋ ከሰው ጋር ስትደራረጊ ትንሽ ለማጸንሽ ራስሽን ተቆጦቢ። ብዙ እንትን አሁን ትናንትና እንደ ዛሬ እንዳየን በጣም ግብ ግብ ነበረ። ያ ግብ ግብ መሀልሽ ትንሽ ለራስሽ መጠንቀቅ አለብሽ። እሺ እንደዚህ አይነቶቹ በመሀል ጥልቅ እንዳትይ ለሆድሽ መጠናቀቅ ይኖርብሻል ማለት ነው። ግን ኬኩ ሳይበላ አፈር ገባ። በጣም አዛዘነኝ ማለት ነው። ኬኩ ሳንበላ አብረን ማለት ነው። ኬኩን ሳትጎራረዙ ኬኩ ብትጎራረዙና ብትበሉ ብታሳዩን ደስ ላይ ነበረ። ግን ኬኩን አልተበላም፣ ተበላሽቶ ማንም ሳይበላ መለያየታችሁ እንትና ማለት እሷም ኬኩ ስላልበላችሁ ትንሽ ቅር ብሎናል ማለት ነው። አዳዲስ የሆናችሁ ቻናሌን ግን ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ አድርጉ ማለት ነው። ኮሜንት ላይ አስተያየታችሁንም አስቀምጡም ማለት ነው። ደውላ ስታደርጉ የመለቅ ነገሮቹ ይደርሳቸዋል ማለት ነው። እኛም እንደዚህ እናበረታተን እንጫወታለን ማለት ነው። ሀሳባችሁንም አካፍሉን እንላችኋለን። የሮማና ዩቱበር ማለት ነው። ከልብ አመሰግናችኋለሁ ማለት ነው። ከኔ ጋር ስለቆያችሁ ሁላችሁ ማለት ነው። በርቱልኝ፣ ጠንክሩ። መልካም ቆይታ ይሁንላችሁ ማለት ነው። ለሁላችሁም ባይ ባይ።